ارومچی ءَ صدر مملکت آصف علی زرداری موجودگی ءَ پاک چین نیام ءَ سئے اہمیں مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کنگ بوتگ۔ بنشون ءِ ردا اے معاہدہ ءِ سیادی لائیو اسٹاک انڈسٹری جدت، پاکستان جدید ٹیکسٹائل انڈسٹریل پارک ءِ قیام، فائر ٹرکس ءُ ایمرجنسی آلات ءِ فراہمی۔ صدر آصف علی زرداری ءَ موہ ءَ گوشتگ کہ یادداشت پاکستان ءِ ورد ءُ وراک ءِ تحفظ، صنعتی ترقی، برآمدات ءِ فروغ، آفات ءَ چہ رکھگ ءِ صلاحیت گہتر جوڑ کنت۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، سی پیک ءِ دومی مرحلہ پاکستان ءِ ترقی، وشحالی ءِ نوکیں دور کاری، ایشی ءَ چہ توانائی، صنعت ءُ بنیادی ڈھانچہ ءِ مزنیں منصوبہ سرجم باں۔ دیامیر بھاشا ڈیم ءِ سرا بھرپور پیشرفت برجاہ ایں، چوشکہ قراقرم ہائی وے جوانیں وڑا جوڑ کنگ ءِ واستہ چین ءَ گوں گپ برجاہ ایں۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ بیوکیں دفاعی معاہدہ یک حقیقی گیم چینجر ثابت بیت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ گوں معاہدہ یک شپ ءِ تہا نہ بوتگ، ایشی ءِ واستہ بازیں ماہ لگتگ اَنت۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ بیوکیں معاہدہ بلا ضابطہ وڑا موجود بوتگ۔ سعودی عرب ءَ مدام پاکستان ءِ مشکل وہد ءَ ساتھ داتگ، چریشی ءَ اے معاہدہ وش آئندی۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، چیف جسٹس لوٹی بانی پی ٹی I نمدی ءِ سنوائی کنان ءَ ریلیف بدی۔ چیف جسٹس کدی نمدی لکھائین گڑا آ پٹیشن ءِ وڑا اشکا۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ، توشہ خانہ ٹو ءَ ہوار درستیں بے بنیں کیس جوڑ کنگ بوتگ اَنت۔ دفتر خارجہ ءِ ربالکار شفقت علی خان ءَ گوشتگ، پاک سعودی عرب معاہدہ خالصتاً دفاعی نوعیت ءِ گے، ہچ سیمی ملک ءِ ہلاپ نہ ایں۔ سعودی فرمانروانی دعوت ءِ سرا مزن وزیر ءَ 17 ستمبر سعودی عرب ءِ تر ءُ تاب کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ پرتپاک استقبال کنگ بوتگ۔ کیچ ءَ سئے روچی کلچر فیسٹیول 1 اکتوبر داں 3 اکتوبر ءَ کلچر ءُ میوزیم کمپلیکس ءَ برجاہ بیت۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر کیچ بریفنگ ءَ گوشتگ کہ کیچ تاریخی، ثقافتی ءُ آثار قدیمہ ءِ سبب ءَ بلوچستان ءِ دل زانگ بیت، ہمے راجی مڈیانی دیما آرگ ءِ واستہ اے فیسٹیول برجم دارگ بوگ ءَ۔ سبی شہر جتگی اسٹریٹ لائٹ مزنیں مدتے بی غیر فعال ءَ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ اسٹریٹ لائٹ غیر فعال بوگ ءِ سبب ءَ ویل ءُ جرمانی تہا ہم گیشی اتکگ۔ شہداد کوٹ ءَ گیش بوتگیں بے امنی، منشیات ءِ مزنیں کساس ءَ شنگ بوگ ءُ پولیس ءُ انتظامیہ ءِ نااہلی ءِ ہلاپ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ کوٹ موٹو چوک ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں چہ سرکار ءُ انتظامیہ ءَ لوٹ کتگ شہر ءَ منشیات ءِ ہلاپ کاروائی کنگ ءُ بے ایمنی ءِ جاور گرودار کنگ بہ باں۔ مزن وزیر ءِ سلاہکار رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاک سعودی عرب یکجاہ بوتگاں گڑا اے یک ورلڈ سپر پاور تصور باں۔ پاکستان سعودی عرب یک تاریخی معاہدہ بوتگ، اے معاہدہ عالم اسلام بازیں سال ءِ واب بوتگ، اے معاہدہ باز بلائیں تاریخی کامیابی۔ یکشل ءَ ہور ءُ ہاران ابید پاکستان کرپاس ءِ مجموعی پیداوار ءَ غیر متوقع گیشی ریکارڈ بوتگ۔ پاکستان کاٹن جنرز ایسوسی ایشن ءِ تازہ ترین رپورٹ ءِ ردا ملک ءَ 15 ستمبر سال 2025 ءَ کرپاس ءِ پیداوار گوستگیں سال ءِ نسبت 40 درسد گیش بوتگ۔ بنجاہ ءُ سندھ حکومت ءَ گندم ءِ پیداوار ءِ گیشی ءِ واستہ گامگیج کنگ ءُ گندم ءِ ہچ صورت درآمد نہ کنگ ءِ سرا تپاک کتگ۔ سروزیر سندھ ءَ گوں بنجاہی وزیر فوڈ سیکیورٹی رانا تنویر ءِ ڈل ءِ ہمراہی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ چیف سیکرٹری سندھ آصف حیدر شاہ، معاون ہاس ورد ءُ وراک جبار خان ہم موجود بوتگ۔ پاکستان ءَ پاکستان ءَ افغانستان ءَ موجود ناشرکار تنظیمانی معاملہ اقوام متحدہ ءَ چست کنان ءَ افغانستان ءِ سرزمین ءَ چہ دراندازی ارشانی ثبوت سلامتی کونسل ءَ پیش کتگ۔ عرب میڈیا ءِ ردا پاکستان ءَ سلامتی کونسل ءَ گوشتگ، افغانستان ءَ 60 ءَ گیش عسکریت پسند کیمپ پاکستان قومی سلامتی ءِ واستہ خطرہ اَنت۔ سبی ءِ مزن دگ N65 ءِ سرا ڈنگاں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سرا یک مردمے ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں مردم ٹیچنگ اسپتال سبی ءَ سر کنگ بیتگ۔ فیصل آباد ءِ تھانہ صدر ءِ دمگ ءَ سیوریج ءِ زہریلیں گیس ءَ چہ سئے مردم بیران بوتگ۔ فارم ءَ غیر قانونی کنکشن کنینگ ءِ واستہ مزدوراں سیوریج لائن ءَ ایر کنگ بوتگ۔ سیوریج ءِ زہریلا گیس ءِ سبب ءَ ساہ گٹتگ ءُ سئے مردم بیران بوتگ۔ بنجاہی وزیر ریلوے محمد حنیف عباسی ءِ زیر صدارت دیوان بوتگ۔ دیوان ءَ مسافر ٹرین ءِ آؤٹ سورسنگ اوپن آکشن ءِ وسیلہ ءَ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے اہم فیصلہ ءِ اطلاق انوگیں آؤٹ سورسنگ ءِ سرا بیتگ۔ فیصلہ ءِ ردا سالانہ آمدن ءِ بینچ مارک ءِ سرا نظر ثانی کنگ بیت ءُ ڈویژن ءِ واستہ کمیٹی جوڑ کنگ ہم بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ، پاک سعودی دفاعی معاہدہ ءِ دائرہ کار دومی ملکاں تک گیش بی، اے دفاعی معاہدہ ءِ ہچ ذیلی یا خفیہ شرائط نہ باں۔ یکے ءِ ہلاف جارحیت، دومی ءِ ہلاف جارحیت تصور کنگ بیت۔ آئی ءَ گیش گوشتگ، سیکورٹی ءِ واستہ اے ملک بازیں دور کجام ہم دومی ملک ءِ سرا انحصار کت نہ کنت۔ دنیا نیوکلیئر جنگ ءَ چہ محفوظ ایں، امیت ایں آئندہ ہم چش نہ بیت۔ بلوچستان ءِ ضلع چمن ءَ بارڈر ٹیکسی اسٹینڈ تراک ءَ چہ یک دگہ ٹپی مردم بیران۔ ویل ءَ چہ بیران بیوکیں مردمانی کچ شش داں سر بیتگ۔ اسسٹنٹ کمشنر ءِ ردا تراک ءِ جاہ ءَ چہ شواہد جم کنگ ءِ عمل برجاہ ایں۔ کسٹم حکام ءِ ردا پاک افغان بارڈر باب دوستی ءَ چہ ٹریڈ ہم معطل ایں۔ بیگواہیں لطیف بلوچ ءِ کہول ءِ مردماں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، 40 سالی لطیف بلوچ 13 ستمبر ءَ دکان ءَ چہ آوار جنگ بوتگ، آ کہ فرنیچر ءِ دکان ءَ کار ءَ بیتگ۔ آئی بیگواہی ءَ سرجمیں کہول ءِ مردم تکانسر اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ مستند شواہد ءَ درقانونی افغان باشندہ ناشرکاری ءُ سنگین جرائم ءَ ہوار اَنت۔ امریکی انخلا ءَ پد افغانستان یلہ کنگ بیتگ اَنت۔ امریکی ہتھیار ناشرکاری ءِ واستہ کارمرز کنگ باں۔ امریکہ ءَ ہم وت اے سلاہانی ناشرکاری ءِ ویلاں کارمرز ءِ سرا تشویش درشان کتگ۔ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ معاملہ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق جہانگیر ءَ سپریم کورٹ ءَ وتی کیس وت سماعت کنگ ءِ پیش گوشی کتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ اپیل درج کنت۔ جسٹس سردار اعجاز اسحاق، جسٹس ثمن امتیاز، جسٹس بابر ستار، جسٹس محسن اختر کیانی ہم سپریم کورٹ ءَ سر بوتگ اَنت۔ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ارزان لین ءِ فراہمی ءِ واستہ مسابقتی مارکیٹ قائم کنگ ءِ وہد ءِ ضرورت ایں۔ ٹی بی ایم ایم ورکشاپ ءَ چہ ورچوئل تران کنان ءَ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ما لین ءِ پیداوار، تجارت ءُ ترسیل ءِ یک نوکیں دور ءَ داخل کنیں، جدید، شفاف ءُ مسابقتی لین مارکیٹ قائم کنگ ءِ واستہ پرعزم ایں۔ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری ءَ مالی سال ءِ اولی 2 ماہ ءَ سالانہ بنا 22 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ بنشون ءِ ردا جولائی اگست ءَ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری حجم 364 بلین ڈالر ریکارڈ بوتگ، ہما کہ گوستگیں مالی سال ءِ مدت ءِ مقابلہ ءَ 22 درسد کم اَنت۔ اسرائیل ءِ سرا یمن ءَ چہ ڈرون ءُ میزائل ارش کنگ بوتگ۔ تل ابیب ءَ سائرن توار بوتگ۔ یمن ءَ چہ دیم داتگیں ڈرون اسرائیلی شہر ایلیات ءَ ہوٹل نزیک کپتگ اَنت۔ ڈرون ارش ءَ پد اسرائیلی شہریانی تہا ترس ءُ بیم ودی بوتگ۔ کوئٹہ ءَ آل بلوچستان موٹر سائیکل بارگین ایسوسی ایشن ءِ صدر ءُ ایدگہ واکدار ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ غیر رجسٹرڈ موٹر سائیکلانی ہلاپ کریک ڈاؤن برجاہ ایں۔ محکمہ ایکسائز رشوت ءِ نام ءَ مہلوک ءَ گوں ہزاراں کلدار ءَ چہ گیش زر گرگ ءَ اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چین ءِ شہر اورومچی ءَ سنکیانگ اسلامک انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آصف زرداری ءَ انسٹیٹیوٹ ءَ دستیاب سہولت ءِ چار ءُ ٹپاس کتگ ءُ خدمات ساڑتگ اَنت۔ صدر مملکت ءَ گوشتگ، انسٹیٹیوٹ ءَ قرآن، حدیث، فقہ ءُ اے دگہ عصری مضامین وانینگ باں۔